اختري ايد اني والدي ايد برازي شهلا كي سب سهيليو ني نئي كپڑي خريدي تي شهلا جامين پلار بولا روڑي شهلا بي ايد پر چمکدار كپڑي پهنا چاتي تي شهلا لما پلار چمکدار كپڑي روڑي ابا چمکوي لیکن وہ نئی کپڑے نئی خرید سکتی تھی شہلا پلار سے غنو بازار تے تے شہلا لا کپڑے راوی شہلا کی ابو نے نوکری چھوٹا نئی تھی شہلا پلار تا نئی نوکری ملا شوا وہ نوکری کی تلاش میں تا اگر پا بڑی تلاش ہو اس کی امی بھی بیمار تھی دغا مور بیمار ہوا کاش مجھے کسی طرح نئی کپڑی مل جاتی دا اکاش پا بڑی ہوا رہا تمام چاہ مسا پا بڑی ہوا شہلا نے اپنی دل میں دعا کی شہلا خپل دل تا دوا وکا رات وہ بستر پر لیٹی یہ شہلا راست بستر پر لیٹی بیٹی لیٹی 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 شہلا خپلا لیٹی پخکا سوچ رہی تی اغیلا سوچ ورالو کی اس نیند اغیلا نیند رالو لکا واخی وطلو آنی لگی اس برازی شو اس کا کان میں ویداغی خواگو حک چکی ویداغی خواگ پچکی وانشو کبھی کبھی خواہشی پوری ویدادی اختری پورا شوی ہوتی ہے ویداغا ہو جاتی ہے ویداغ برا پلار کردی اری کسی آئی ازا آواز وی دل تک آری باندی آواز شو شہلا بوتو بہت حیران ہوئی وی شہلا بلکل حیران شوا میری دوبارہ وہی آواز قریب سی آئی وی بے دوبارہ آواز شو غریب را رو دا آوازو نسرک سوک گئی مگر آپ ہے وی دا دغا کانے والے را غرزی گی کون شہلا نی پوچھا وی شہلا پوچھا شوا میں ہوئی شہلا نی پوچھا شہلا پوچھا شوا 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 میں ہوں وی زی ما کی پری ہو وی دا پری رالا میں اوڑ کی کٹی ویا تیوہ کٹھائیوہ سی